درود خداوند بر شما بینندگان گرامی. اینک ما حضور داریم در مکه مکرمه. میخواهم در موضوع بابای عبدالرحمن برادران عزیز صحبت کنم. میگه که دانی که چرا سری نهان با تو نگویم، تو تی صفتی طاقت اسرار نداری. برادران عزیز، بابای عبدالرحمن الحمدلله اومد خانه اعلی بزرگ زیارت کرد. از ماه فوریه، مارس، اپریل در همین جبت با وقتی خوش با خرسندی بابای عبدالرحمن روی کردیم. برای چی رویش کردیم؟ برادرها، بابای عبدالرحمن میگو شهرت کدوم میمار ای بیرن میگه که عبدالرحمن приходи домой. Гу кадме файроду мекуна, ну я не знаю кто он такой. Ина Аллах худа шоҳиди ҳолай. Бо Абдурахмон ҳамин гапа мегӯ. Я не знаю кто он такой. Домой. Мегӯ файродум кардестай. Хунам файродум кардестай. Барои бо Абдурахмона манш кардани будум ҳамиҷа. Ба хости Аллоҳи бузург шид. Билетш гирифтем, роиш кардем, соқ саломат. روزی 11 هم رفت، 11 هم 12 دو روز قریب 3 روز در همین تاجیکستان در خونه خودش سالیم که در همین جبهه حتی خفه نمیزد. همه برادرها کسل شدن، چنان کسلای شدن که خفه نمیزد. همه خیلی سالیم بود. در باز چنانش گفتم بابای عبدالرحمن مطرح آورد نمیدم. بسیاری برادرها گفتن که مقصد نه بعدش که همجا کسل نشه، مقصد از دنیا بره پرابلم شه و این سوس خاکه. این جان در دست الله است. این جان همش در دست الله. هم الله چیزی که بخواه همون میشود. برادران عزیز، بابای عبدالرحمن بر چی مقصد من مسئله بابای عبدالرحمن گپ زده استم؟ بابای عبدالرحمن وقتی که وفات کرد، خیلی همسایگان مردم ناحیه نورآباد مقصد جنازش کردن، بسیارش دایره نکردن. ساعتی چند گفتن که بر وقت ترک جنازش کردن. خیلی هم خاصی الله بزرگ میشود. و یک چیزی دیگر را نگفتن همونه که بعد بابای عبدالرحمن خواستن ترکه کردستن. ای برادرو، شما با کدام عقل تو میخواستی ترکه میکنی؟ بابای عبدالرحمن در حیات هیچ کن نداره. انسان بابای عبدالرحمن روسای خیز مسلمان شد الحمدلله. با خواست الله بزرگ با یاردن برادرها خدمتش کردن، خیز مسلمان شد. مقصد در راه اسلام رفت که حتی سینما میگو که شورا من یک بار نماز ترک کردگی نیستم. نماز حیات شکایت ترک کردگی نبود. در همین جبه شب و روز نماز میخوند، شب میخیز نماز تهجد میخوند. برای برادرها بعد بابای عبدالرحمن خسته مردم ترکه کردن. با کی ترکه مینه و هیچ کنه نداره در حیاتش. چی میشود؟ چی یک کاسه اوقات بردی، یک بار بردی، یک خدمتش کردی، یک خانه شرفتی، یک علاوش کردی، چی باید تو بخیزی خانه و دری و بگیری یگان چیز شب بگیری؟ بابای عبدالرحمن در حیات عمرش نمیخواستی چیزا. حتی من سینش گفتم که بابای عبدالرحمن زنت میتم، گفت زنم تی اگر گلک بیاوم خانه ما قای زمین میتمش. خود تو فکر کنه چی گو؟ خانه ما قای زن میتمش. بعد گفتم که ای بابای عبدالرحمن دیگه خیلی که پیش دیگه گوده خیلی چوا گو ما با قوتم. آن حاضر خستن بابای عبدالرحمن زمین همه اشیاء مقصد ایش گرفتنه او گرفتنه بده. ای برادرو، همین همسایگری برای چیه؟ که یک کس مقصد هر یک آدم یک خدمت میکنی همسایت که مقصد الله بزرگ اجر شبته. بهترین همسایه همه همسایه که به همسایه خودش نیکه میخیزه خدمت همسایه‌ش میکنه. حضرت عمر رضی الله عنه میگه که آنی که بر نیرنگ و فریب غلبه به دست میارد او غالب نیست. برادرو، غالب نمیای، شرمنده میشه. برای برادرو، بابای عبدالرحمن هیچ کنه بود. همه چیز دما گفتگی ای کی قرضدار، کی چند سو قرضدار، کی مقصد همه آدمای قرضدارش چی چیز داره. همه چیزا بابای عبدالرحمن اكو جمع میکنه سرجم تا یک سال هیچ کچخه نمیشوه. خانه وای میرم میآیند، میریم یگان چوروا میکشیم، بنامو دعا میکنیم، یک کس میاد چور یا دهنون میخوره. بابای عبدالرحمن هیچ جونست بابا چه دولت برزه خیز نگاه کرده است چیگه میشوه. او خالق الله است، او الله بزرگ داره. برای برادرو چیزی که ای بابای عبدالرحمن موندگی است میگیریم، همش جمع میکنیم، زمینش، خانه‌ش، قرضداراش،
ҳамаро ҷамъ мекунем, дар худаш чанд қайр аз худ мешава, аму мақсад чизошро мезгаронем, аз садқа ҳама ҳамиам мегирем, дар интернатхонаҳо, дар сағирахонаҳо хайр мекунем, либоса хайршо мекунем. беҳтарин дуо дар назди Алло дуои сағираҳай. барои ҳамин бародарон ноумед наше, зиқӣ накуне, ҳар коре ки чӣ хизмате ки аз барои Аллоҳ кардӣ. агар ки ноид кунӣ бугӯӣ ман ита кардам, ман ута кардам, хай ҳамо ҳаққи хизмата метемад. бародарони азиз, як чизи дигар аётон набироре ки шаҳр нестем ман бихезам рӯи экран ҳамаро бирорам. барои ҳамо эҳтиётшен. аз мақомотҳои ноҳияи Нуробод хоҳиш мекунам ки ҳамун чӣ чизе ки айбои Абдурахмонай ҳама ҳамиа ҷамъ мекунем, мақсад мегирем дар сағирахонаҳо мо хайрш карданем, ният дорем. ҳар коре ки мекунем аз барои Аллоҳ кунен, иншоалло ки аҷрша Аллои бузург метатон. боқӣ монда Аллоҳ ҳаматон нигоҳбон боша. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳу.